السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مراگش وشی سوب من مہلکہ بلوچ چہ دل جھلانکی انچی شمارا سجیناں وش اتک کناں۔ امید کناں کہ شمے سوب بندات چہ وشی انچی بیتا۔ دعا کناں اللہ پاک ہمیشہ شمے سوب بندات چہ وشی انچی بکا۔ آمین ثم آمین۔ گلی چاروکاں، عید روچی ہما روچی بھی ما عید بارے گپ کتگا، عید بارے زیادہ سے زیادہ ما ہمے گوش کت کنی، صفائی ستھرائی خیال تو ما پہلا بھی گپ کو، اور یہ ہرچ فرد را معلوم ہے کہ صفائی ستھرائی خیال ضروری ہے، المی ہے۔ ہرچ میتگے، ہرچ جاہے، اودا وانندگے الما مردم ہستا ہے نا، نالج ہستے کہ جو ما غلاظتاں دور دیں، چیزاں دور دیں، آئی چی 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 مارا نقصانات ہیں۔ ایشن چی ابید شاپنگ تیاری، باز جوش و خروشاں چہ لگے، بلے اور کراچی توکا اللہ رحمت جو استے، مئے مردمانا انچو خراب کتگاں کہ زحمت جوڑ بی، اور لوڈ شیڈنگ الگ بی گئی، اور خاص کر اور موسم، من نزاناں کہ الیکٹرک والا نا من چی بکشاں کہ چونائی تو سجی روچ لوڈ شیڈنگ کناں، لیکن اور موسم کہ ہمودا بہرحال آیا نا، وتی کنیکشن بند کنگ لوٹی، لائٹ بند کنگ لوٹاں، اودا لائٹ آن آ، PMTN توکا جو کھمبایاں یا جو تاراں اور سہولیات سیکیورٹی نیست اے چیزانی۔ مئے تار جو اسے چو شنگ شنگ آں اور PMT اچانک بلاسٹ کنگئیں تو سہولیات نیستی اور اے عوام را معلوم ہے جو مئے ادارہ نی سرپرستاں کہ عوامانی کرا اے سہولیات نیستی، انگا ہم اور موسماں لینانا نہ کشگ یک بلائن بذات وت یک جرمے۔ ایشی چی ابید پرچا کہ اے چیز بیگی مئے جانے حفاظت نہ کہ حکومت بلے یک عام مردمے بھی کت نہ کن اور یک عام مردمے ار بھی مئے جانے فکر نیستی۔ ما وت یک میتگے نشتگا تو ظاہری ابرے اودا ہم مزی حیران بیتا کہ سجی روچ تو لائٹ مرتگا جب اور نہ بیتا، لیکن جب اور بھی تو لائٹ کشتن تینا۔ اور ایشی چی ہمیں بیت کہ شمارے یاد بھی کہ دے گوستگیں سالا، شاید گوستگیں سالا یا انچ گوستگیں سالا، باز اور بیت و ڈیفنس ایریا توکا آپ جمع بیت و اودا لائٹ نہ کشتنتے تو بازی کس آپانی یا کرنٹ آماچ بیتا اور مردمانا، مردم جاں بحق بیتا، مردم وتی جانان چی شتاں، پرچا کہ آپ یکی تو، پاکستان یک انچیں ملکے کہ دا ہرچ کسی ءَ را نندگ ءِ واسطہ یک بلائیں جگری لوٹی۔ پرچا کہ کدی کدی ما سوچاں، ویسے تو اے چیزے، ظاہر ہے بری اے چیزے قصوروار ما وتی بی، بلے کدی کدی ما سوچاں کہ ما چون زندگی، مطلب لوگاں چہ ڈنا در کئے کوئی سہولیات نیستی، سیکیورٹی نیستی، کوئی یک انسانی جب ایک ٹیکس پے کنگی، ایک بینیفٹ دیگی ہوتی گورنمنٹ آ را، یک عام فردی، ایون ہما جو پنڈوکاں، ہما جو رایا اوشتاں لوٹاں، آ ہم ہر چیزے گرگئے، ورگ وردن گرگئے، وتی ٹیکس ءَ پے کنگئے۔ یک عام فردے وتی ٹیکس ءَ پے کنگی، بلے آ ٹیکس آنی سہولیات مارا نہ ملگی۔ مئے پیٹرول مہنگا بیتا، مئے چیز مہنگا بیتگا، مارا را گیش تر جو ما چیز گری، ظاہر ہے بری مئے، اچھا، یونٹ مہنگا کتگے الیکٹرکسٹی سرا، چلو کوئی بات نہیں، ہر چیزے مہنگا کتگے، چلو ما خاص کر ما خاموش بھی نندے، لیکن جب ما احتجاج کنی تو مارا یک باز بلائیں دھچکائی بھی لگی لیاری توکا، مئے لیاری مردماں اے ظلم و ستم کہ سجی روچ لائٹ نیستی، سجی روچ گیس نیستی لیاری توکا، یک شہری فردے جو کہ سجی روچ کمائنی اور گورنمنٹ ءَ را یک بلائن اماؤنٹ پے کنگئی، بلے آئی ءَ را ظاہری ابر یک سہولتی نہ ملگی اور خاص کر بل گیشاں چہ گیش کائگیاں، اے جنات مئے لائٹ ءَ یوز کنگیاں، چونکہ ہمار چی ڈاکٹر کو گوسٹ، ما کراچی ءَ را گوسٹ سٹی گوش کت کنیں کہ مئے جو بینیفٹ ہے سجی بارے کجا روگے، مارا وترا معلوم نہیں اور ہمرو مارا گوشگ بھی کہ قارون خزانہ، قارون خزانہ گوشگ کہ مئے ملک خزانہ جو استے آ خالی ہے، لیکن چون خالی منا پتہ نہیں کہ ملک توکا کوئی بھی سلو، اگر ایک روڈ بنگے واسطہ، خاص کر شمئے میتگے کونسلر باں، مئے بلوچانی میتگے کونسلر، جو کہ ما وت ڈیسائیڈ کنیں، آیانا ایر کنیں، آیانا باز بلائیں اماؤنٹ ملی مئے میتگا را سیٹ کنگے واسطہ، بلے آ میتگا را جو آئی جو پچھے فنڈز ملنتی، ہر چی ادارہ فنڈز ملنتی، ہر چیزے واسطہ فنڈز ہستی، بلے آ فنڈز کجا استعمال بیگیا ما نزانیں۔ تو من لیاری مردم من زی اش کو اے چیز کہ آیانا احتجاج کتا، آیانا ظلم سرا احتجاج کتا، ایشرا باقاعدہ یک ظلمے گوشاں کہ شما مارا را بالکل بھی الیکٹرکسٹی چی چی کتا، محروم کتا۔ اور آئی چی ابید مئے کرا بل ہمے کر کائیگے کہ جڑگا ما اے سی لگائیں تو وتی لوگا۔ ایشن چی ابید بھی مارا را صحیح سرا سہولیات مہیا نہ بیگی تو ظاہر ہے برے عوام چی کا، عوام ڈنا در کیتی۔ دنیا توکا ہرچ ملکی عوام جو ہستی وتی گپا را منائنگا یا وتی ظلم سرا، دیگہ ملکاں بھی، امریکہ، یورپ توکا انچو بھی کہ عوام ڈنا در کے، بلے پاکستان نا اہلی ہمشی کہ یکی تو اردو ء بتلی چوری اور اوپر سے سینہ زوری، تو سینہ زوری باز بھی اور ادا عوام جو ہستی مشکلانی، مشکلاتانی چی آماچ بھی۔ یقین کنے گلی چاروکاں، من نزاناں کہ مردم کئی سرا بھروسہ بکن، بلے من یک خبری گوشاں کہ وتی اے حالاتانا بچارتاں، غور و فکر بکنتاں۔ اے جو دو روچ پیسرا کایاں، مئے میتگے واسطہ باز کچھ کناں، ایشانا بکشی، ایشانا مطلب مارا پیش دارا کہ ما جو استے شمئے محافظ ایں، ما شمئے ہر چبری من ایں، اے وتی ایکسپیرینس ء پشتے بچارے۔ اے دو پیسہ واسطہ وتی قیمتی سلیکشن ء مدیتا، وتی قیمتی ووٹ ء مدیتا۔ اے دو پیسہ واسطہ ما صرف اور صرف ما جستے یک امیدے آیانی دل ء داری کایاں، ما شارا برکاں بلوچ قوم استے بھی کمو پاکستانی قوم خاص کر بے وقوفی قومی۔ کایاں کمو ننداں مئے کرا، مئے کمو ما دل ء شاد و باغ و بہار کناں، پدا رونتے، پدا ہمشی مارا رستی یک دوزکے زندے دیاں۔ تقریباً جب تک صدارت توکایاں تو بے شک ما کوشست ہمیں بکنی کہ ما بچاری کہ ما کجا روگے۔ خیر ما گوشگا اتاں کہ عید روچے کوشست ہمیں بکنی کہ چکانی حفاظت بکنی تا، خاص کر عید روچ وشی چکا بگوازینتا۔ اور ایشان چی ابید جو میں اور بہ گئی اور اللہ پاک رحمتیں اور آئی انچی ابید کیونکہ اور اس پرچا کہ مین جگہ انچی الیکٹرسٹی بند نہ بہ گئی تو وتی چکانی حفاظت بکنتا، ایشانا زیاد ڈنا روگا میلتا، ننو معصوم و خاص کر مردین آدم جو کہ بائیکانی سر ڈنا رواں، بالکل وتی حفاظت بکنتا۔ ہما جگہ انچ کہ ہمودا تار کپتگاں، پرچا کہ یک تارے بھی آپ توکا کپی تو سجی آپ جو استے کرنٹ پاس بھی اور سجی مردمان نقصان بھی۔ منی لوگے مردم بازار روگا بیتگاں تو آیاں ہمیں سیم ہبر کو کہ تار جو استی اچانک یک بلاسٹے بیتا، تار کپتا جلا، لیکن بس اللہ پاک ء را، اللہ پاک ء رحمت ایں کہ تار جلا نہ کپتا، جلے بدلا چیزے گوں آڑتا اور برزے برز بیتا، تو اگر جلا بہ کپتی تو بازی کس مرتگیتا، بازی کسانا باز نقصان بیتگا۔ تو اے نقصان جو استی مارا وت سیکیورٹی تی کنگ لوٹی ہے، سیکیورٹی ہمشی وتی حفاظت ہمشی کہ لوگاں چی ڈنا عورتی ما در میائتاں، بروے چتا وتی اور مزہ بزیرتاں، لطف اٹھائنتاں، بلے ڈنا در میائتاں، پرچا کہ میں جو استی ڈنا انچی دروازگا ما پچ کنی، تو ڈنا یک انچیں ماحولے کہ جڑگا 24 گھنٹہ ابلیس ء یک سرکلے مئے نیمگا روگے آئیگے اور مئے وتی جانے حفاظت نے اور من ہرچ پروگرام ء گوشاں کہ ایشی وجہ ما وتی۔ من کدی کدی سوچاں کہ من نظام ء بدلی کت نہ کناں، بلے من وتارا بدل کت کناں، وتی سوچ ء بدل کت کناں۔ چے پتہ منی یک سوچاں چے بازیں کسانی سوچ بدلی بی۔ بلے مسئلہ ایشی کہ ما انچو جاہلی، ما پاکستانی خاص کر انچو جاہلی کہ ما گوستگیں ایکسپیرینس ء گوستگیں تجربہ ء نچاری اور دیما ما ہما مردماناں وتی سرا نندارینی جو مئے سرا نند بلے ناچ کنگا لگا و مارا بولڑی ء پر ناچ کنائینگا لگا۔ ڈگڈگی ء سرا ناچ کنگے ما پاکستانی ء باز شوقیں اور اے مئے فطری عادتی کہ ما جو استی وتی واسطہ یک مداری ضرور ایر کنی، نہ کہ یک انچیں مردمے کہ جو مارا لیڈ بکن۔ لیڈر تو خیر اے ملک ء توکا باز خیر بخش منا پتہ بھی نہیں، لیکن ہاں مداری ضرور استی جو کسانی ہما بیتگی انی بھی کائیں شادی والا جو ڈگڈگی بجائیں شادی ناچ کا، ماما شادی ہے جو سجی روچ ناچ کنی ایشانی ڈگڈگی سرا۔ خیر اے انچیں ہبرا کہ سجنانا معلوم آ، بلے انگا ہم ہما ہبرے کہ مارا را شوق ہے کہ مارا کسی ناچ بہ پرمائنی اور ما آئی غلامیت توکا آئی اشارانی سرا ناچ بکنی، جبکہ مارا را وتارا شوق ہے تو گلا چی ہبرے۔ تو زیرے کسانی بریکے پدا ساڑی بھی مرچی مئے پروگرام جو استے باز بہترین روگے، الما بچارتا ما میوزیشن شمے دیما کاریں، بلے زیرے کسانی بریکے مئے گون بیتا۔ وش اتکے گلی چاروکاں بریکن، بریکن چہ ساری انچو کہ من واجہ ءِ گپ کمو داشت نہ، پرچا کہ ظاہر ہے منی اڑ و جنجالی ہم بیتی، لہتے مسئلہ مسائل بیتاں۔ جی تو گوشگ ءَ تے، گڑا تو استی من، مطلب ہمے جست کو کہ مئے ماشاءاللہ بلوچانی توکا خاص کر گشندہانی باز اہمیت ایں۔ جی ہو، بالکل، ما ہمے گپ ءَ تے کہ گشندہ پیسرا کمو بیتگاں گشندہ، انی ماشاءاللہ گشندہ بازاں، پروگرام ہم گیشتر بیگ ءَ اے چیزانی توکا۔ انی اپریشیٹ کنگ ءَ مئے خاص کر کسانیں جو بچک پیداک آں انیگیں دور ءِ توکا، ماشاءاللہ آیانا باز اپریشیٹ بیگ ءَ۔ ٹک ٹاک ءَ در اتکا انی۔ ٹک ٹاک ءَ چہ گیشتر مئے بلوچی ءِ پنکاراں کہ چاہے سنگر بہ باں، شاعر بہ باں، یا کہ ایکٹر بہ باں۔ جی ہو۔ تو ایشی ءَ چہ مطلب ایشی ءَ ٹک ٹاک والا سنگرے یا فلانی والا، انی مئے ماشاءاللہ مزنیں بلوچی ہرچ گشندہ ءَ ما گندگاں ٹک ٹاک ءَ ظاہر بیگ ءَ لازم۔ ہمے مسئلہ کہ بھائی انڈیا ءِ توکا بھی کوئی فلمے نہ، ہندوستان ءِ توکا اگر کوئی فلمے ہٹ بیگی گڑا پہلا ٹک ٹاک ءِ توکا اگر آئی ءِ کسانیں بھی، مطلب گوشنتی کہ ڈانس اسٹیپ یا سنگنگ کہتی گڑا فلم بھی ہٹ بی۔ تو نوکی دوری اتکا کہ گھنٹانی محنت جو استی 15 سیکنڈ، 15 سیکنڈ ءِ توکا تئی سجی سسٹم پیش دارگ ءَ نا۔ ہاں، پیش جی، بالکل۔ اچھا، ماروی نی عدیل کرا، عدیل پہلا، عادل، عدیل۔ عدیل۔ عدیل نا صحیح نام کے۔ عدیل بھائی، من پہلا گوشتا کہ من زیادہ سوال مکاں۔ ما شما جیسے پرو انٹرویو کرے، میں شر جواب دیاں وشے توکا۔ عدیل تو من بھائی تو چیا بندات کو، تو چیا بندات کو، چی ہبر بیتا کہ ترا مجبور کو کہ تو سنگر بہ بنے؟ من کسان بیتگاں، من دیستگاں شمئے دیما کسان بیتگاں، سک ما ہمدا اتکگاں ٹی وی ءَ۔ ہاں، بالکل۔ تو منا انچو شوق بیتا، منا اے خبر نہ بیتا کہ من کمو مطلب مشہور بیاں کہ منا مردم دوست داراں، سک لائک کناں، دیما کارے کوشش کناں۔ تو ما پدا باجا سو، ما انچو دیستا استاد شاہجان داؤدی مئے سجینن ہمراہ ماشاءاللہ ما ہمیشنا اشکتا۔ کمو مطلب دوست بیتا۔ منا اے خبر نہ فیورٹ جو سی دل پسندیں شاہجان داؤدی بیتا۔ بالکل۔ اور پدا ما باجا سو، منی استاد، پہلا منی استاد زندگی لائف استاد ہمیشیں، شہ منا کمو سکاریں تے یا انگت تک ماشاءاللہ سمجھینی ہر چیزا۔ تو ما انی منی وتی استاد دگرے کرا ما سکگوں، صفدر علی سندھی گلوکار ماشاءاللہ، تو آئی کرا سکگوں۔ انچو منا اے خبر نہ بیتا کہ من کمو گانا مانا گوشاں مشہور بیاں۔ استاد سجاد ستار ءِ گانا ءَ مگو زندگی عشقا تا بائے دوست بیمار۔ منا خبر نہیں کہ ماشاءاللہ کمو مشہور بی۔ تو ماشاءاللہ ہر جاگہ ما رواں چارا ہر چو مردم منا انی بھی ماشاءاللہ کسے کئے تصویر کشی، کسے گوشی یار ویڈیو بنائے یا چو مطلب منا اے خبر نہ بیتا۔ بھائی۔ اچھا عدیل چون لگی پہلا تو، پہلا جیسے پہلا عجیب الگ زندگی بیتا نی، میں مارا تو خیر عادت ہے، یک فطرت بنتا، ترا چون لگی؟ نی ماشاءاللہ منا باز اللہ ءَ خوشی ہے کہ منا فخر محسوس بی نا کہ بھئی منا بھی چار مردم زاننت۔ بالکل۔ من یقین کن مردم انچو مہر کنن کہ من جاگہے رواں اگر منا را دو مردم اگر زاننت تو من پرسکون باں کہ مطلب منی کار کارمرز بیگ ءَ۔ جی، بالکل۔ گڑا اے مرچاں ویڈیو یعنی جوڑ دور بیتا اور ویڈیو جو مردم گندا، آ مردم گوشت یہ بلائیں یک عہدہ ہی دیا۔ بالکل۔ شما ہم وتی ویڈیو جوڑ کتا؟ جی، او ویڈیو ما جوڑ کتا، ما اصلا انی البم بے دور نہیں۔ پیسرا بیتا البم، البم بے ترا چیزے خرچہ کتا اور چیزے درد کا۔ ما او کسان بیتی، ما ہمیں چیز چارتا کہ مردم البم بھی اتکا مشتا کیسٹی یا چیزے یا سی ڈی گتا۔ انی آ سسٹم نہیں۔ انی تو گانا کتا وتی ہر کسا یوٹیوب چینل جوڑ کتا۔ بالکل۔ ہر کسے یعنی گشندہ مزنی مزنی یوٹیوب چینل جوڑ کتا۔ انی اگر 20 گانے کنا، 25 گانا کنا، ہم وتی چینل دور دیں، چیزے زر آیا نا ہم رسی۔ انی یا تو یک یک گانے کنگے، ہرچ گشندہ بچا یک دو گانا کنگے۔ ما ہم ہمیں وڑا اے وڑا چو حساب باز گانا کتگاں۔ مطلب یوٹیوب تو سرچ کنے یا چیزے کنے، تیم ظاہر بھی کہ اے مردمی نا۔ اے مردمی واقعی۔ جی ہو۔ تو ہمیں حساب ما گانا جوڑ کنگے، ویڈیو بنائینے، ویڈیو ہمدا گیشتر ہمدا بیاں یا بلوچستان چیزے جاگہ یا لوکیشن بنائینے۔ خاص کر جو میں بلوچستان مردم آ باز سپورٹ کنا منی خیال۔ جی ہو، بالکل۔ کراچی والا تو دو دیمی مردم، دو دیمی نا، دو زبانی، دو زبانی بھی نا، چکشا دو ذہنی، دو ذہنی ہمیں پیما ہے کہ کراچی والا ویسے تو گوشاں کہ بھائی میں بلوچ، میں بلوچ، لیکن سپورٹ ہمیشہ ہمایاں نہ کناں جو میں بلوچ نہ، بلوچاں ہمیشہ جال جناں۔ جی ہو، بالکل۔ اور بلوچستان منی تو خیال ہے شمارا بھی ایکسپیرینس بھی تقریباً، جی ہو۔ میں زیادہ گیشتر بلوچستان ءَ گوشداروک زیادہ بیان تے۔ بلوچستان والا باز ریسپیکٹ ہے بھائی۔ پدا بلوچی ءَ کہ ما ہمے حساب ءَ گوشیں نا، بلوچستان ءَ زیادہ گوشداروکاں کہ بھئی اے مردم بلوچستان ءِ حساب ءَ گوشگیں یا اے کراچی ءِ حساب ءَ، انی یک حسابے بنتا کراچی ءِ سنگر۔ بھئی اے مردم کراچی ءِ سنگر چیا، اے گوشگ ءِ لہجہ و تلفظ بیان تے نا۔ بالکل۔ یک الگیں چینجے بھی بلوچستان ءِ حساب الگیں۔ انی ما اگا چیزے ایشی بلوچستان ءِ گی، اے بلوچستان ءِ حساب کتابے۔ اچھا، اینی لینگویج الگ ہے، اینی ایکسنٹ الگ ہے، کراچی ءِ یکدم، مکشن وہ کوئی اردو کا ممی ڈیڈی والے ہیں۔ جی، بالکل، نا، ہمیں سنگر، کمو اینی لہجہ ہے تو کا میں پہ میں بلوچی ہیں۔ ما انچو پستگیں، ما استے ہوسٹنگ کنیں گڑا بلوچستان، اچھا، بلوچستان والا مارا خاص کر گوشاں کہ تئی بلوچی ما سرپد بئی۔ جی۔ پدا اودا وت الگ الگ بلوچاں، بگٹی تو مری تو پتہ نہیں کجام کجام بلوچاں، الگ الگ ایکسنٹ، جب کایاں میں پروگرام شروع شروع میں سمجھا ہی نہیں اتکگا۔ نی سمجھا کایاں، الحمدللہ۔ بلے کراچی والا گوشاں کہ تئی بلوچی اصلی بلوچی نہیں، مطلب بلوچستان والا مارا گوشاں کہ تئی بلوچی ما سرپد بئی۔ کراچی والا ہمیں گوشاں کہ مطلب ہنی کراچی کے ماحول حساب سے مردم ما گوشاں کہ ما کراچی برائی کنگی، ما وت بھی انچوشی، جی۔ کراچی توکا نی یک الگ اسٹائل نا، ہما یک لفظی بچک گوشے شر نہیں، نہ گوشانی، بلے ہما لفظ استعمال بیگی، چو بیتا، اڑے چو بیتا، یک خبری نا، نی میں تبصرہ باز کرا۔ جی ہو، یک طنزیہ طور پر یک چیزی بیتی۔ طنزیہ طور پر، یعنی کہ یک انسان یک محنت کا ہی محنت نہ چارا، بلے آ محنت تو کسانی تنقید، یعنی کہ کسانی یک فالٹ در کہتی، آ گوشاں، آ ما فالٹ سر زیادہ فوکس کنا۔ بالکل۔ خیر، اے بیتی، بلے میں بازی کراچی مردم مارا سپورٹ بھی کنا، میں بازار رو مارا سپورٹ کنا اور مارا دوست بھی دارا۔ اچھا، نی مارا تو پہلا میں وتی گانے سنائے، میں مردم گوشاں کہ مالک تو ایشان توار وا کتا، انگا تک گانا ہی نیستی۔ پہلا سوت کجام بیتی؟ پہلا سوت منی جندے گوشتگیں چیزے او من لوٹاں کہ وتی مردماں جندے گوشتگی، مطلب وت جندے وتی جندا گوشتا منی۔ وت نبشتہ کتا؟ وت نبشتہ نہ کتا، وت گوشتا۔ وت گوشتا۔ شاعر استاد حفیظ عادل۔ اچھا۔ میوزک وغیرہ درو اسٹوڈیو ہے تو کا سسٹم بیتگ انت درو۔ ما لوٹاں کہ ہمائی وتی مردماں اچھا، گوش داریں۔ ما نی روگئی شاعر گوش گیا۔ شعر جو استی حفیظ، حفیظ عادل ہے گی۔ حفیظ عادل ہے گی اور واجہ وت ہی سوت گوشتا اور نی مروی دلگوش کنی واجہ سوتا۔ جی۔ جی، کجام سوتے؟ سیلا کجا شتا، لیلا سیلا کجا شتا، لیلا۔ لیلا کجا شتا۔ اچھا، لیلا کجا شتا، سیلا۔ مائک۔ جی۔ ریکارڈنگ ہے۔ اشی آواز ابھی تیز کا۔ ریکارڈنگ ہے۔ تو لیلا بھائی تو کجا شتگے سیلا یہ سوتا بھائی۔ شاباش۔ پنو گلالیاں سنگار وتا کتا، پنو گلالیاں سنگار وتا کتا۔ سیلا کجا شتا، لیلا کجا شتا، سیلا کجا شتا، لیلا کجا شتا۔ پنو گلالیاں سنگار وتا کتا، پنو گلالیاں سنگار وتا کتا۔ سیلا کجا شتا، لیلا کجا شتا، سیلا کجا شتا، لیلا کجا شتا۔ گون انت دزگوہار ہم قد و ہم سریں، گردیت جٹ پٹا نازاں گوں دلبریں۔ گون انت دزگوہار ہم قد و ہم سریں، گردیت جٹ پٹا نازاں گوں دلبریں۔ در و گوالیاں سنگار وتا کتا، در و گوالیاں سنگار وتا کتا۔ سیلا کجا شتا، لیلا کجا شتا، سیلا کجا شتا، لیلا کجا شتا۔ پنو گلالیاں سنگار وتا کتا، پنو گلالیاں سنگار وتا کتا۔ سیلا کجا شتا، لیلا کجا شتا، سیلا کجا شتا، لیلا شنگینی کوپگا ملگوراں کمبلیں، نازانی دلبری زندے مئے حاصلیں۔ او شنگینی کوپگا ملگوراں کمبلیں، نازانی دلبری زندے مئے حاصلیں۔ مہرے سوالیاں سنگار وتا کتا، مہرے سوالیاں سنگار وتا کتا۔ سیلا کجا شتا، لیلا کجا شتا، سیلا کجا شتا، لیلا کجا شتا۔ پنو گلالیاں سنگار وتا کتا، پنو گلالیاں سنگار وتا کتا۔ سیلا کجا شتا، لیلا کجا شتا، سیلا کجا شتا، لیلا کجا شتا۔ دیستا ہماہ من گاریں دل ءِ قرار، گوشاں کدی کپی بچکندگ ءِ توار۔ ہو دیستا ہماہ من گاریں دل ءِ قرار، گوشاں کدی کپی بچکندگ ءِ توار۔ شار ءِ موالیاں سنگار وتا کتا، شار ءِ موالیاں سنگار وتا کتا۔ سیلا کجا شتا، لیلا کجا شتا، سیلا کجا شتا، لیلا کجا شتا۔ پنو گلالیاں سنگار وتا کتا، پنو گلالیاں سنگار وتا کتا۔ سیلا کجا شتا، لیلا کجا شتا، سیلا کجا شتا، لیلا کجا شتا، سیلا کجا شتا، سیلا کجا شتا۔ سیلا کجا شتا او لیلا کجا شتا؟ ہاں، بس، بس۔ اکا ابھی بھنڈ مجنتاں کہ مردم برداشت کت مکاں اور پروگرام بلاسٹ بہ بی۔ تو اے گانا استے، انچو مطلب سر شعر ملے تو کمپوز کیا کتا؟ کمپوز ما وت کتگا تو۔ اچھا، کمپوز تو وت جیو کتا؟ بالکل، استاد حفیظ عادل یک مزنیں نامے، ماشاءاللہ، یہ نبشتہ کتگیں چیزے۔ او میوزک کے توکا استاد رستم بینجو ءِ سرا بیتا، یک مزنیں نامے، لالا بھائی ءِ ردم ءِ اسٹوڈیو، الجدید اسٹوڈیو توکا تیار بیتا۔ او انیگے حساب ءِ توکا ہی بنتا، مطلب یک ما یک میک اپ و چیزے کنتے نا، سہلا روگے۔ تی پنو گوں لالیاں سنگار وتا کتا، سہلا کجا شتا؟ جوڑ کتا؟ اشی ءِ ویڈیو انگا تک جوڑ نہ بیتا، بلکہ سانگ اگر شما چوشی من حیران ہاں، من ایشانی سرا وشی وشی سانگ جوڑ کنا اور اچانک مارا معلوم بھی کہ بھئی، چیا کہ مرچاں ویڈیو ہی دوری، جی ہو، بالکل۔ یوٹیوب ہی دوری۔ جی ہو۔ تو چونی وشی وشی سانگ شما جوڑ کنے، پتہ شنی ویڈیو نہ بنائے، مردمانا چون پتہ چلی بھائی؟ اصلا ما ویڈیو باز کم جوڑ کنے۔ منی جند و ما وتی گوشگیں کہ ما جند باز منا گوشاں اے پروڈکشن والا ہستاں۔ میں وتی خاصیں براتیں مردماں۔ ساحر پروڈکشن یک مزنیں نامے، وشمل پروڈکشن ہے۔ ایشانی ہمیں گپے کہ ویڈیو جوڑ کنے۔ ما گوشیں صبر کن، ٹائم نہ مل لگے، چوشیں، ایشیں، ہمیں چیزیں توکا ٹائم، یک، ایشی تقریباً 2، 3، 4 گھنٹہ ایشی لازم لوٹی ایشی واسطہ۔ نہ، 2، 3 نہ 4، 2، 3، 4 گھنٹہ ہے نا، ریکارڈنگ کے واسطہ کم از کم یک دو روچ لوٹی، اگر تو تقریباً ہمیں وڑی۔ تقریباً شری شر ریکارڈنگ بکری، بیدے کہ شما یہ ویڈیو میں بنائے۔ اچھا، دومی ہبر کہ ہماری چی جست کنگا تا ذہن دگہ جگہ ہی گپ شیوا کنگا یا۔ اے جو شما چوشیں گانا جو جوڑ کرتا اسٹوڈیو میں، خاص کر گپا بکنا کہ میں اسٹوڈیو، بلوچی اسٹوڈیو توکا نوکی نوکی میوزک جو آلہ یاں، نوکی نوکی نیتکگاں، ما پرانا ہی نا بینجو نی ما چی کر تو شما اشی باز فرق کپی؟ اشیا مطلب بعض اوقات ما لوٹی کہ ما استی میں جو عمانی میوزکی آیان ٹچ بکنی کمو۔ انی تو زانے تقریباً بلوچی و انی کوانی کہ بلوچی بیتگاں گار ہم۔ انی ٹوٹلی سسٹم بیتگیں، سجیں نوکیں اتکگاں۔ سجیں نوکیں سجیں اتکگاں۔ انی سمجھو بلوچی ءِ جو پشتا چیز بیتگاں، درو گار بیتاں۔ اچھا، بلوچی کلی بینجو پش کپتا۔ بینجو پش کپتا، لیکن یکے دگری بھی استی نام چا رباب۔ رباب۔ بہترین میوزکی۔ اور یکے دگری استی، آئی بھی بینجو گوشا جو سروز ہیں، یکے سروز ہیں، بینجو ہیں، رباب ہیں۔ تو اے بیدے کہ اے گار مبا پرچا کہ شانی توار کلچر ہی۔ انی مئے دود ای۔ بالکل جی ہو۔ من انشاءاللہ منی اولی البم پیداکیں، البم ءِ توکا اے درو چیز گون کتگاں، من وتی بلوچی ءِ درو چیز گون کتگاں، کو خاص کر آئی ءِ استاد رستم ءِ بینجو ءِ سروز ءِ سسٹم ءَ درو، درو بیدے کہ ما سجی وتی پرانے جو مئے مردماں کتگاں، بیدے کہ ما مئی ءَ کلچر میوزک ءَ کلچر میوزک ءَ میوزک ٹرینڈ ءَ چینج بکنی، بدل بکنی، بلے میوزک میوزک ءَ بکنی۔ بالکل۔ نوی عادل کرا عدیل، عدیل۔ عدیل کرا روی۔ عدیل جو سے باز خاموش ہے، عدیل چی وابا گتا؟ عدیل تو منا بگو، تو چونی، تو چی گوشے کہ تو انگا تو وت کسانی، خیر، تو چی گوشے کہ تی مستقبل آ، تو چونی سوت جنریٹ، یعنی کہ جنکار، یہ جو مئے خاص کر در ملکان چی یک ٹرینڈ زیرک بیگی، ظاہر ہے جو آڈینس سرا ما پسند ہے، یا تو انچو کہ سوتے کہ جنک نشتگاں یا پرکا چلی ماں تو فلانا تو فلانا، جو کہ باز مشہور بھی باں۔ تو چوشیں سوت شمے کدی استی پلاننگ ءَ؟ جی ہاں، من زیادہ تر مطلب غمگین جو گانا استا نا، من ہمے کوشش کناں باز۔ چی ہے تو غمگین ہے؟ مطلب اے جو مئے بلوچ ءَ زیادہ انچیں چیز الگ ہیں۔ انچیں چیز الگ ہیں، غمگین۔ اچھا، من زیادہ تر بلوچ گندگ اور جھنکار ونکار پسند کناں زیادہ تر۔ بالکل۔ غمگین بھی پسند کناں، ظاہر ہے بلے غم تو مئے سجے بلوچاں گپتا نا۔ عدیل تو غمگین جنک پسند کنی یا نہ تو گوشی جو آڈینس پسند کن من ہما گوشاں؟ تو مطلب ماشاءاللہ من ہر جاگہ رواں انچیں گانا گوشاں ہرچ مردم دوست بھی، آ گانا لازم دوست بھی۔ دوست بیتی۔ اچھا، ایشی ما بخت بھی گوشی۔ جی ہو، بالکل بخت۔ ما بازی کساں دیتا ہے نا بخت انچو گونے کہ انچکی چیزیں کرن، انچکی ایکشن ہی کرن، یکدم بوسٹ ہوا، مردم آئینا یکدم چاڑی نا برزا۔ جی۔ تو عدیل وہ کمونی کے لیے ہمیں کمو چکری بختے۔ نا، ماشاءاللہ عدیل آواز بھی وشی، بلے مئے کرا بازی کسا گولی چاروکا کہ آئینی آواز بہترین ہے، وت چاراں۔ بلے گوشی نا لک باز ضروری ہے۔ اور بازی کسا ما شمارا نہ گوشگا بالکل، بازی کسا نہ گوشگا منی پیمی سنگراں، جو کہ سنگر ہی نہیں ہیں۔ بلے رواں مائک سرا گانا جن گیا، فوٹو کاپی والا آواز ہے، فوٹو کاپی ہمشی کہ سجی کمپیوٹرائز آواز ہے۔ بلے ماشاءاللہ بخت گون انت بھائی، سجی بلوچستان مشہور ہیں، بلکہ خلیج مشہور ہیں۔ خلیج نام کے شمارا خلیجن چی کدی آفر کہتی کہ بھائی ما شمارا یہ گانا دے گی، مئے واسطہ یہ گانا بجنے۔ ما بھائی بھائی چکر گوشگا یا۔ جی ہاں، بازیں نی ماشاءاللہ، مطلب من باجا جنک کمو کمو سکا من، ٹھیک ہے، من منا استاد ہے، من بالکل بھی نہیں، انگت من چ نزانا۔ من ہرچ استاد مطلب چارا من گوشاں کہ این دمبا من ہچ بھی نہیں، مطلب من اے انچے چیزے کہ سمندر انچو، انچو گہرائی رہو، انچو تی استم۔ آرٹ واسطے سمندری، یہ ہمیکا گہرائی ہے تو روے، ہمیکا تو پجے ہی نا۔ سمندر انچے بھی زیادہ گہرائی۔ بلے من گوشگے تک کہ اگر خلیج انچے شمارا کوئی آفر کہتی، کہ جیسے ما اے گانا بعض اوقات انچو بھی کیا وتی گانے دیاں شمارا شاعر باں چی کہ مئے گانے جیسے شما بگوشتاں۔ جی بالکل، مئے تقریباً خلیج ماشاءاللہ گیشتری شاعراں یونس مرید ہمے دور ءِ توکا مشہور ایں، یونس مرید ایں، حفیظ عبداللہ ایں۔ او انچیں بازیں شاعر ہستاں کہ آ باقاعدہ رابطہ ہوں ہستیں۔ آ ہمے وتی شعراں دیاں۔ انی زانے مرچی باندا چونے کہ اسٹوڈیو ءِ سیدھا ہی گپے ما وتی قوم ءَ را گوشگ لوٹیں کہ خرچہ، بالکل، بالکل، خرچہ۔ خرچہ ہستیں۔ اسٹوڈیو ءَ، انی تو اسٹوڈیو ءَ رو یک سوتے تو گوشگی نا، تو یک سوتے تی ہما 8، 10 یا 12 یا ٹچ بیگی۔ نی تو اگاں 10 سوت کنے تو ہما یکے بزاں روتے، لکھ روپیہ تی ہمے وڑا روگ ءَ۔ نی شاعرانی ما ہمے گوشیں کہ نوکیں جنریشن ءَ را او مرچی باندا اے نوکیں گوشندہ ءَ را ہم اے چیز ءَ سپورٹ بکناں، اگاں کسے را ہستیں اللہ پاک ءَ داتا، چہ خلیج ءَ چہ مارا آفر بی کہ بیایتاں شو بکنے۔ ہر فیلڈ کو سپورٹ ضرور، بے شک سپورٹ سجنی ضرور۔ کرا سے نی ما اے پروگرام کن گئی، اے 2 گھنٹے پروگرام ہی، بلے شمارا معلوم نہیں کہ چکا الیکٹریسٹی یوز بہ گئی۔ جی۔ مئے پی سی آر، مئے ایم سی آر یوز بہ گئے ہیں، بلے بلے جو کمپیوٹرائز جو ٹیکنیکل چیزاں آ یوز بہ گیا، کیمرہ یوز بہ گئی، ریلز یوز بہ گیا، تو اے ہر چیزے تو خرچہ لوٹی، لیکن مئے بدبختی ہمشی کہ مئے وتی مردم زیادہ تر مارا را سپورٹ نہ کناں، بلے ہمے مردم دگرانا سپورٹ کنگا۔ جی ہو، بالکل، مارا، ما ہمے گوشی مارا قوم ءِ سپورٹ لوٹی۔ انی مرچی باندا یک مئے براتے، مئے دوستے پرویز آسکانی کہ ہمے شاعری دزگوار سرینا تو گوں من زارے، ملیرا برو سیلا، پرویز آسکانی یک مزنیں نامے مئے کراچی توکا، انی بگو ما بکور بلوچانی کی کہ تمبو توکا پرویز نامی۔ پرویز بگر دستا، پرویز چکتا ما ملا بندے بے۔ مطلب ہمیں حسابا چیزیں چل گئے۔ تو من بھی پرویز آسکانی بازی شعر گوشتگاں، ملیر مئے ملک، ملیر مئے جائیں، مطلب ملیر پورا تعریف کنگے۔ تعریف کنگے۔ چیا مردم گوشاں پرویز آسکانی ملیر گیشتر تعریف کن۔ چیا ملیر آئی جامنندے او سسٹم سجے ملیر آئی۔ یک جگہ مردم دوست۔ جی ہو۔ تو ما ہمیں گوشیں کہ خلیج شاعر ماشاءاللہ شرین شرین۔ درو وش لکھاں۔ چیا آیاں درملکی دیتا۔ درملکی دیتا تو آ وتی پورے وتی چیزاں بیان کنا شری تو۔ اچھا، ما ایک درملکی جو مردم ایشانا گندا کہ میں پروگرام بھی چارا۔ جی ہو۔ پدا میں پروگرام ءَ سپورٹ بھی ہمیں کنگا ہیں، پرچہ کہ آ وتی ملک ءَ را وتی مردمانا یاد کنا۔ بالکل یاد کنا۔ اور آئینا شمے شکل ءَ وتی برات، وتی، جی ہو۔ وتی لوگ مردم گندگ کیتی، شاید ہمیں ابرا۔ جی ہو، بالکل۔ بلے من بگشاں اگر سپورٹ ضروری نہیں شما فائنینشلی سپورٹ کنے، مرچی باندا ایک ٹیکنیکل دور ہی، سوشل میڈیا دور ہی، بیدے کہ ما انچیں مردمانی یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنی یا سپورٹ بکنی کہ آئی ءَ را یک یوٹیوب نیمگا چی یک فنڈے بیتی، یک فیسے بیتی اور وتی کاروبار ءَ گیش انچی گیش بالکل جی، بالکل ہمیں گپے۔ ما دیتا بازی بہترین گشندہ منی فیس بک کے توکا استی، من کرا این کریم، اور دگہ بھی بازی گشندہ ہیں۔ ما باز کم کسان ظاہر بھی ایڈ کتا، ما کسان ما منی اب گپ و تران بیتا۔ ای لائیو ویڈیو بنانا اور آواز بہترین ہے۔ آواز تو بہترین ہے، ما ہمدا ویوز اچارا۔ جی۔ ہچ ویوز نہیں۔ جبکہ بہترین گشندہ ہے۔ تو چے گوشے بابتا عدیل؟ عدیل تو گوشی بھئی من تو مشہور ہاں، من چی ہے؟ تو فیس بک، انسٹاگرام؟ جی ہاں، ٹک ٹاک ہے۔ ٹک ٹاک ہے۔ ونی ما بننتا ماشاءاللہ یوٹیوب چینل بھی ہستے منی جندے عدیل مہر آفیشل نام۔ تو ما ہمیشہ وتی گانا من پیسرا داتگا نور بلوچ ہے۔ تو ہمیشہ نا نی مدا منا بازیں نہ گو چو چو وتی یوٹیوب چینل بنے، چے کہ آخری فنکار ہے ہمیشہ یکے سارا۔ جیسے کہ تو نی اپر کو ہمیں حساب ہے۔ بالکل، وتی چینل ہے۔ پدا اگر سپورٹ شمارا اگر مگوشا کلی تھم لگائیں گی بھائی۔ جی۔ کلی سپورٹ بکنے وتی بلوچانا، وتی مردمانا، ما بازی بلوچانی چینل چارا۔ اچھا، ادا مگوشا کہ بازی کامیڈی کنا۔ آئینی یوٹیوب چینل بہترین، یکی تو من دیت بلوچستان ءَ گا، منا بدبختی ہم چہ من سبسکرائب وکو، منا نام یاد نہ بی، لیکن بہترین ایکٹنگ، بہترین کامیڈی، بلے ما یہ جب ویوز چارتا، انگا بھی آئی فن مطابق نہیں۔ جی، بالکل۔ تو بیدے کہ ما وتی بلوچانا سپورٹ بکنی اور ایشانی یوٹیوب چینل بنتا، شمارا نام الما گوشی، بلے ادا زیر گل چاروکا کسانی بریک، رندا کائے وتی مردمانی ما گپ و تران کنی، میں گون بیتا۔ وش اتکے گلی چاروکا بریک ءَ رند، بریکاں چہ ساری انچو کہ ما واجہ سوتا گوشدارے، بھائی سیلا کجا شتا، لیلا کجا شتا۔ باز لیلا تو انچو کسانی انچی مشہور ہیں۔ من ہمیشہ گوشاں لیلا منی کزن نام ہے، اور جب بھی ما کسان بیتگی، میں شی نام گانا چکتا، من سک جیلس بیتگی۔ اللہ، اشی نام گانا استی، منی نام گانا چیئے نیستی۔ تو اکثر میں اشکے لیلا و لیلا بیا ترا برا سیلا۔ آیا واجہ گانا میں تا لیلا کجا شتا، سیلا ہی کجا شتا بھائی۔ بلے ما عدیل توار اش نکتا، عدیل توار باز پیسرا یک پروگرامے استی، من کل یوٹیوب بھی استی، نی من دیگہ عدیل انوی گپا تی، پرچہ کہ من چمان چہ گوستا۔ اما پروگرام ای بیتا من تابشی، مرجانی، ما، من کل عید شو کنگئی کوئی، عید شوی۔ تو نی من یاد ات کہ اچھا آ پروگرام تو عدیل تو مارا چی گوش داری نے؟ گانے ہستی ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ گانے عدیل۔ ہم بگو چی گانے بارے راتی چیز بگو۔ او منی لیلا، بیا منی لیلا، ترا باراں بارگ ملی۔ اچھا، ماشاءاللہ نام ہے، یہ گو منی گانے ہستی ماشاءاللہ۔ او منی لیلا۔ بیا منی لیلا، ترا برا بارگ ملیر سیلا۔ ملیر سیلا بھائی، ادا بھی لیلا ہی۔ کدی منی نام بھی گانا بھی بنانا دل۔ فائدہ چی لیلا، لیلا۔ بنائیں گے انشاءاللہ۔ خیر، ملیر سیلا سوتا اشکنی عدیل زبانہ، عدیل توارا جی۔ ریڈی۔ یک دومی دست گرے، ملیر سیلا، یک دومی دست گرے۔ آہا، او منی لیلا بیا، منی لیلا بیا، ترا ورا بارا۔ اچھا، ایشی، اے گانا اگر ما غور و فکر بکنی، ما دوئیں جو استی باز غور کنگا تی، تو اشکتا پیسرا بھی۔ من فرسٹ ٹائم انچی گانا اشکتا جو عام، جو مڈل کلاس فیملی ہے، آئی زندگی ءَ را اجاگر کنگی۔ مطلب لیلا ءَ را گوشگی بیا بس ءِ توکا، 55 بس ءِ توکا۔ 55 بس ءَ روے، بس ءَ کسی بھی نبی، 55 بس و رشیں۔ چون کسی نبی؟ میں پاکستان، کراچی ءِ نیم عوام تو بسانی توکا روتی۔ بس سر بک کے بتانا پہلا۔ ہاں۔ بس بک کتا انت، چو جلبندی۔ اچھا، لیلا ءِ واسطہ سچی بس بک کت کہ بابا، چوشی مردم کو تو گاڑی، مرچا دگہ دگہ چی کائے گئے، سسٹم کائے گاڑی۔ رینٹ گاڑی بک۔ رکشت کو۔ اچھا، بس ءَ اگر ما بچاری، تو یک وقتے بیتا من باز سفر کتا بس ءِ توکا، کالج ءَ شتگاں، یا میں لوگ والے، خاص کر مرچا بارے چے مردم بس ءِ سفر نہ کنا۔ اچھا، پیسرا من یاد ہے، میں لوگ والا نی کنوینس ہی، مطلب ٹرانسپورٹ ہی بس بیتا۔ تو من اکثر بس ءِ توکا کپتگاں۔ جسم بیلنس کنگ بی نا، منی بیلنس نہ بیتا۔ یک رندے ما کپتاں جنینی سرا، جنین من جا، جا، جا۔ ہچ بھی نہ گو۔ چیا کہ بس روگ ءَ، بس ءَ بریک جا، من ڈائریکٹ آئی سرا کپتاں۔ تو اکثر منی ایکسپیرینس ہمے بیتا، یکے تو بس ءِ توکا من کپتگاں، دومی بس ءِ توکا من ءَ جگہ سمجھا نہ تھی۔ من یعنی کہ 4 میل پہلا وتی لوگ ءَ چی دیر۔ شما کدی سفر بیتا بس ءِ توکا؟ سفر تقریباً کتا منی لو 2018 چہ بعد سفر تو میں بھی ہمیں سسٹم بیتا، ما اصلا خلیج ممالک بھی دبئی میں بیتگاں، 2 سال ما ہمودا بیتگاں۔ تو مطلب ہمیں چیزیں کہ ادا پدا ما ہمائی کہ اتکاں، پدا بس ءِ سفر نہ کتا۔ نہ کتا۔ بلے ہمیں حساب ہے کہ مرچاں بس ءِ سسٹم باز ہر کسی کرا وتی سواری ہستے۔ وتی سواری، یا بائک ہے، موٹر سائیکل ہے۔ سواری نیست ہے، بلے باری چی ہے مرچاں بس ءِ سفر نہ کنی، باری چی ہے، چی ہے بری؟ اصلا کورونا بعد زیادہ اے سسٹم بیتا کہ مردم باز کمانی، چونی چونی بس اتکا منی کلا نی دگہ یک بس نوکی نی در اتکا، ہمیں سوریں بس ہے۔ مچارتا ہمیش توکا بھی رش وا ہستے، یعنی کہ نیستے، بلے باز کم مردم اے چیزا تو نہ کنگا۔ سسٹم برقرار ہی بس ہے، بچے کہ یک چیزے بھی اور یک میادی بھی کہ بھئی تو ایک مردم بھی بس ہے، تو کم ایک سیٹا ایک مردم، بلے ما تو اکثر اوشتاتگا بس توکا۔ چی کہ من انچو بیتا کہ من وترا انچو بزرگی مردم دیتا، من را کمو رحم اتکا بھئی تو نند۔ پدا یک پریگننٹ جنینے دیتا بیا تو نند۔ اکثر منی ایکسپیرینس توکا بس توکا من اوشتاتگا، دومی من کپتگا۔ تو آستے آستے من پتہ نہیں مرچا رجحان کم بیتا، مردم چنچی رواں۔ بالکل۔ چنچی گوشنتی نا، رکشہ۔ چنچی و سک کار خراب کتگا، بالکل۔ او۔ اچھا، ما یک پیری سفر کو من دوست بیتی چنچی۔ گوشتا گھوڑا گاڑی پیما نندنا۔ اچھا، شما کدی سیون شریف ءَ ادا ادا شتگے؟ وتی ایونٹ ءِ باروا؟ ایونٹ ءِ بارے نا، انچو شتگے، مطلب جیسے پکنک یا انچو یک سسٹم یا سفر یا شتگے، فیملی ءِ گوما وتی جندے سواری بیتا، جندے سسٹم۔ بالکل۔ اچھا، ایونٹ ءِ جست بکنا گڑا پاکستان چی ڈن یعنی کہ بلوچستان ءَ۔ ظاہر ہے، شما روے، شما روگ بیتی، گڑا اودا چون پروٹوکول ملی؟ اودا مردم زیادہ، اودا مردم زیادہ شمارا سپورٹ کنے، ادے مردم؟ اودا تو روے یک حسابی ہمیں حساب تو یک مزنی سیلیبریٹی ہے۔ ما ہمیں گوشاں نا، بلوچستان تو روے نا، ادا چہ تو ڈنا درت کے اب چوکی چہ آدم بیتے نا، تو ہمیں بسم کہ تو یک بلوچی یک مزنی نامی ہے۔ ترا وت را محسوس بی، ادا انی تو روگے، اے ہستے ادا بی کہ یا ارے پلانا سنگرے۔ مثال گپے تئی انی پرمائش بیگیں کہ یا پلانا سنگر مارا لوٹی۔ جب تو روے نا، دگہ سنگر جنگے نا، ہما پارٹی یکو تئی ودار کنگے، یکو تئی انتظار ہے۔ بارے اے سنگر کدی کہتے؟ تئی کہ نام گرگ بی نا، گڑا پارٹی شور کن، نی ترا کمو دل سکون بی، ہاں، اے پارٹی منا لوٹوکے، تو گانا گوشگے، گڑا تو یکو گوشگے، یکو وشاں۔ تو ایر کپے گڑا اشی اڑے تو بنند انگا یا دو، مثال گپے 2 گھنٹے واسطہ روگا۔ باز مزنی ریسپیکٹ ہے۔ جی، ہاں، بالکل۔ تو بگو اے بارے ایکسپیرینس ہوتی شیئر کا۔ عادل بس انچوشی ہاں۔ من یقین کا من، ما یک رندی شتو من روگے تا، اچھا، مارا کا، ما آرٹسٹ ہی، ما سنگر ہی، ما ہرچی ہیں، تو یک لہجہ بھی توار کنگے، یک چیزی بھی۔ خیر، آئی ءَ را معلوم نہ۔ من یک رندی جھٹ پٹ مارکیٹ میں، بلوچانی مارکیٹ ما اکثر رواں۔ جھٹ پٹ رواں، لی مارکیٹ، لی مارکیٹ ءَ باز کم رویں ما، اور بلوچانی مارکیٹ ءِ توکا باز خوبصورتی چیز ملی۔ من گوشاں المار چہ جھٹ پٹ مارکیٹ نہیں تا، بروتی جھٹ پٹ مارکیٹ ءَ بہترین، اودا بلوچی گود پوچ ہر چیزے موجود ہے۔ تو من اکثر مارکیٹ ءَ رواں۔ اچھا، من مارکیٹ ءَ رواں تو جنین خاص کر پجا کرا، بلے جنین دیما آ نا، مطلب، آ انچو بھی لوگے گداں گو روگی تو ہے نا، صرف شکل جانا پہچانا لگی۔ تو یک رندے ما شتاں، وتی براتیں ما شتاں۔ تو پشتن چی من یکی آواز، "او ماسی بانکلیک والا، او ماسی بانکلیک والا۔" من چو پشت چارا، بلائیں مردے منا تواری، پتہ تواری چو، "آ ماسی بانکلیک"، چو چوش کتے، ہاں، بانک لیک با نہ کنگا مرچاں۔ واجہ فلمی بیتا، کمو ریسپیکٹ بکنتا بابا۔ آ فلمی بیتا، شما من رائے بچا ماسی بانک لیک، بانک لیک، مطلب من دل ءِ جولانکی انچیں خوشاں کہ من چوشی چیزا بزنس ہے، بلے ظاہر ہے ابری یک طریقہ بھی مردم ءَ توار کنگا، لیکن میں وتی مردماں مارا وتی سمجھا، یہ بھی باز بلے ابری۔ بالکل۔ تو کدی تئی گوما انچیں ایکسپیرینس بیتا کہ اچانک تا شرمندگ بیتا کہ اے واجہ چے گوشگے؟ انا چو مطلب باز بیتا کہ انی تو یک علاقے ءَ روگے نا، تو یک پروگرام کتا، دگہ چکری تو پدا انچو شتے۔ انی میں ملیرا من چی جاگہے ءَ، من چو روانا، نی ما گیشتر ماسک جنے سیدھا یا برے۔ ماسک جنے، انچی جاگہ، باز جاگہ اے بھی مثلا گونے گوشی، ارے استادی مارا زانگے ہیں۔ ما گوشیں، او یار، انچ مگو۔ او در اوے ماسک جتا، اگر ماسک تو لائنت نا، چار مردم کے نی ترا شرمندگی وہ محسوس بھی کمو چو چن بھی، اور دلے توکا وشی بھی، اے مردم میں مطلب فین میں زانوکاں۔ صحیح، چند مردم انچی کائیں تے انچو ایشی ہے نا، گوشی تصویرے کشاں کسانوکے یا استاد فوٹوے بی بی، پدا میسج کنا، تو نمبر داتا نا، گڑا نمبر دا پدا بزاں تو پس تگے۔ نمبر دیگ نہ لوٹی۔ نمبر داتا پس تگے۔ ترا شپا میسج، روچا میسج، استاد منی واسطہ گانے بجا، سر منی واسطہ ٹکری کسانے منی ناما بگر۔ نی تو کئی ناما گرے؟ خاص کر من گوشے شمے ڈولی مردمانا، خاص کر سنگرانا لائیو روگ لوٹی۔ میرو وشی بھی لائیو بالکل۔ تو کا مردمانی خواہش پورا بکنے۔ جی۔ عدیل تو بھی چیزیں بگو، تئی فین کدی ترا ملنا چے ایکسپیرینس بھی؟ ماشاءاللہ، خرابی کی خرابی۔ اسٹارٹ کو ٹک ٹاک کے جوائن کو ماشاءاللہ، تو منا ہر ٹائم نی ماشاءاللہ، مطلب روچ ما 10، 15 مردم واسطہ لوگا نندا، ریہرسل بھی تی کنا، گانا بنا، ہر ٹائم، ہر ٹائم مطلب۔ اچھا، کدی تو لائیو روے سوشل میڈیا میں تو کا؟ نہ، ادا نشتہ، چو پروگرام وگرام ماشاءاللہ ما رہے کائیں۔ پروگرام روے کائیں، جیسے شما تو گو کہ منی یوٹیوب چینل ہی، منی وتی فیس بک، انسٹاگرام بھی ہستے، تو ادا کدی لائیو روے وتی، بھائی وتی سسٹم ایک ما کہ لائیو گانا جنی بھی جی، جی، آؤ، آؤ۔ روے تاں؟ جی۔ میں ایک سنگری ہے جس کو، تو یہ گو کہ میں جب سے لائیو شتگاں تو منارا مردماں زیادہ سپورٹ کرنے اسٹارٹ کتا۔ تقریباً انچوشیں انی فل فرض ما انی تئی چینل ءَ چی اتکگیں، باز ٹائم ءَ من، منی جند وا نیتکا، مطلب باز ٹائم انی ما اتکگاں، نی منا ہچو تک چی کہ باندا مردم گوشن پدا یکے بیت یا پدا چیا مردمانی چن بیت، رجحان گیشتر بیت۔ رجحان اے چینل بلائے لوگو اے، ما ہمے گوشاں کہ اے جو لوگو اے، مئے کرا یکے لوگو اے۔ جی۔ مئے کرا یکے چینل اے، مئے کرا یکے میڈیوٹک جو پروفیشنلزم اے، اگر بگوشانی اگر پیمرا، اگر سیٹلائٹ، مئے کرا یکے سیٹلائٹ چینل اے، بالکل وش۔ وش اے۔ دگہ کس نے، بس یکے۔ یکے ہمے یکے نہ بیدے کہ سپورٹ بکنا، نی تو ہمارا کجام سوتا گوش داریں گے اور سوت لائیو بھی بھی۔ لائیو سوت ما شمارا سنائیں۔ باجہ سرا یک بلے غزل ٹائپ ہے کہ اگر کسے نا، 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 بابا، ما غزل، ما میوزک، میوزک جھنکار سجینا ایکسپٹ کنی۔ اور ما گوشگی بابا، گوشتگی مردمی، گوشتگی چیزے۔ بلے تو کنچ گوشگی بلے غزلی جا، ادا غمگین مردم باز ہاں، اکشی بلے غزل جا۔ ہاں۔ انکا مطلب روک کے غزل جنگا۔ بس صحیح، میں یک چیزے گوشگ لوٹاں، میں براتی شر گوشندے کامران داد چیزے گوشتگی نی، ہمائی گوشاں۔ جی۔ بالکل۔ بالکل، بالکل۔ پردیسی مردمانی واسطہ۔ ارشاد گوشاں مکرر۔ چی گوشاں غزل جنگا؟ مکرر گوشاں، ارشاد گوشاں۔ تو ہرچی گوشے تئی دل گوشے۔ ارشاد بھائی، ارشاد۔ ردم ہے ہوں۔ پردیسا چا۔ ردما بھی شروع بکنے نا۔ ہم سلو بلے ردما بھی شروع بکنے۔ او نوک کناں ہر درد و یاتاں، دعا بکاں بس من بیایاتاں۔ کایاں ساراہی رنگی موسم، گیگ نہ بی پردیسا مردم۔ او پردیسا چا پیداکاں من، پر تو بگوش ما چی بیاراں۔ کارا نیاراں ایمانا زاناں، جندا وتی ما بس کاراں۔ کہ روچا ما اتکو رپتاں، تئی چمانی دیما در اتکاں۔ تو حالاں بدے چی حالیں، اے بالی گورا بے کمالیں۔ پردیسا چا پیداکاں من، پر تو بگوش ما چی بیاراں۔ نوک کنار درد و یاداں، دعا بکاں بس من بیایاتاں۔ او نوک کنار درد و یاتاں، دعا بکاں بس من بیایاتاں۔ کایاں سرا اے رنگیں موسم، گیگ نہ بی پردیسا مردم۔ او پیداکاں گوں اے حالاتاں، پر تو بگوش ما چی بیاراں۔ کاراں نیاراں ایمانا زاناں، جندا وتی ما بس کاراں۔ یکے روچا ما اتکو رپتاں، تئی چمانی دیما در اتکاں۔ تو حالا بدے چی حالیں، اے بالی گورا بے کمالیں۔ پردیسا چا پیداکاں من، پر تو بگوش ما چی بیاراں۔ من پاگانی وشی رستاں، گریواں گراں تئی ہر دو دستاں۔ آپ نصیبے آپا قسمت، بیایاں نہ باں بے تو بے آجا۔ او من پاگانی وشی رستاں، گریواں گراں تئی ہر دو دستاں۔ آپ نصیبے آپا قسمت، بیایاں نہ باں بے تو بے حاجت۔ گپ دلا مئے بازیں استاں، پر تو بگوش ما چی بیاراں۔ کاراں نیاراں ایمانا زاناں، جندا وتی ما بس کاراں۔ یکیں روچا ما اتکو رپتاں، تئی چمانی دیما در اتکاں۔ تو حالاں بدے چی حالیں، اے بالی گورا بے کمالیں۔ او قید نبی ہمراہیں وابی، روچ داں بیراکاں گلابی۔ قید نبی ہمراہیں وابی، روچ داں بیراکاں بی، بال کے کاں یک ہفتگی یکی، سبز چکی گونی گوں بچکی، احسانا گوں مل پادا بی، پتو بگوش ما چی بیاراں، کاراں نیاراں، ایمان زاناں، جندا وتی ما بس کاراں۔ یکے روچا ما رپتو اتکاں، تئی چمانی دیما در اتکاں۔ تو حالاں بدے چے حالے، اے بالی گورا بے کمالے۔ پردیسا چا پیداکاں من، پر تو بگوش ما چی بیاراں۔ کاراں نیاراں، ایمان زاناں، جندا وتی ما بس کاراں، جندا وتی ما بس کاراں، جندا وتی ما بس کاراں۔ زبردست۔ اچھا، اے غزلانی اگر ما بگوشیں، چکر غزلے ڈیمانڈ کیتی تئی کرا؟ غزل اصلا آ غزلی من ترا گوشگی اتاں، بلے اچھا، اے جو غزلے، اے منی کلا اے غزلے، اے تو سوتے غزل ہمائیں کہ غزل ءَ مطلب تعریف بھی، غزل یک الگی چیزے گوشنتے نا۔ غزل باز زبردست چیزے، جی ہو۔ کلاسیکل چیزے۔ باقی اے تئی ہما پردیسینی واسطہ ما خاص کر گو، میں کرا ردم ہما حساب ءَ ایرا، تو ہما حساب ءَ چیزے۔ من ترا گوشگی اتاں، من غزلے گوشگی آں، بلے تو گو غزلے مگو، من چینج کت نا۔ بالکل بھی نہ گو غزلے مگو۔ اچھا، من گو کہ غزلے مگو؟ جی ہو۔ من چش کو نا پدا۔ من گو ادا غزل مزل ما سجے گوش دارگے واسطہ تیار ایں۔ اور من توکاں چی باقاعدہ میں کنٹرول روم والے نے گو، بھائی، بلے سنائے نہیں غزل، من گو، اودن چی ڈیمانڈ کریں گے غزل۔ اچھا، مطلب، انچو باجہ سرا الگ سے مان نہ مان۔ باجہ سرا اچھی، لیکن غزل من تر نہ گو ماما جب۔ من گو، عدیل، انشاءاللہ غزل بھی گوشیں۔ اے نئے غزل اتنا عدیل بھی چیزیں گوشی شمارا انشاءاللہ۔ عدیل وہ ابری نہ کنگی میں، عدیل انچو مغرور ہے۔ عدیل تو کسانی ہے شرے تو، تو پدا کسان بھی۔ تو چیا چو مغرور ہے بلے؟ منی جو استے من مطلب انچو بلوچی نہ ہے۔ ما ہمیں وجہ ابر اچھا، ترا من ترا پیسرا گو، ترا بلوچی بالکل کہتی، تئی وتی یک ایکسنٹ ہی، اور اے جو میں وشی، اے ہمیں ایکسنٹانی تو یک گلدستہ ہی۔ ما جتا جتا ہی جگہ ہیں چی بلوچ ظاہر ہے، ہمودا بیلٹ چینج بیان بی، ہمودا بلوچانی زبان چینج بیان بی، بدل بیان بی۔ تو بالکل بھی چیزیں تو من ترا پیسرا گو کہ چی مکہ تو اچھی طرح تو وتی بلوچی کو گپ کا منی ما۔ میں بلوچی بھی ہمیں حساب ہے کہ کم الگ ہی۔ بلی الگ ہی۔ میں تو بلوچی، بلوچی نہ گوشاں گڑا۔ مانگا بھی ابر کرنے۔ بالکل۔ اچھا، عدیل وتی یک انچی واقعاتے سنائے کہ ترا باز دکھ بیتا۔ یک انچی حادثہ، یک انچی واقعاتے جو تو سنگنگ کنگے تو، توکا شتگے اور ہما چیزا ترا باز دکھ داتا۔ تو انی میں رات ءِ نام ءَ نہ گراں، چلو خیر۔ دبی وش بھی اتکا بازے پرا کہ اے دورا ما پہلے چی ترگو کہ میں بازے استاد ویڈیو میں چارنتے ماشاءاللہ کہ آ ما آئی نے دستے چکے نا، مطلب ما اچ بھی اتارا نہ سمجھنی، مطلب آئی نے کمو روچ بہ گئے، مطلب کمو نام مشہور بیتا کہ میں گونا کائنتے، مطلب انی تو میوزیشن ئے، تئی یک نہ ئے، تو منا بگو تو کجام کالج ءَ گانا جنے، تو چے کنے، مطلب چے تو نہ کنے۔ پبلکلی شرمندگ کنگ مردمانا۔ اچھا۔ پبلک دیما اشی ہمچو ہبر مبر کو مگو، منی وہ اللہ منا خبر نہ بیتا، میں ادا اتکگا شمے دیما چو کسان بیتگ، من چانجر جتا پشتا۔ یک روچے یاد تو وت گو تو بھی عدیل سنین، من کسان بیتگ، من استاد شاہجان گانا جا۔ تو پدا گو ماشاءاللہ وش استاد تابش بھائی بھی بیتا۔ تو ہمیں وجہ سک منا دکھ بیت، مگو اے بچک میں گو نہیں بیتا، مرچی منا اے پیم گوشگے پدا مگو چلو خیر دنیا ہے، مارا عزت اللہ دے گے۔ عدیل انسان یک فطرتے۔ شری، آ فطرت ہمشی جب یک انسان دومی انسان را غور کن اور خاص کر اے غور کن کہ اے انسان توکا انچو طاقت مانی یا انچو ہمیں فن مانی کہ منا چی دیما شت کن۔ آ انسان چی کن؟ آئی را دلبڈی دیگن چی ابید آئی را جہل جا۔ جی ہاں۔ اچھا، اے جو پبلکلی جست کنگ کہ کجام کارا یک رندی منی و، من و خیر سنگرے تو بالکل بھی نہیں۔ بلے من انچوش کہ شوق بی نا انسان را، ما لوگی سنگری، منی اماں بیتا، منی اماں استے لوگا جاڑو جنگا بیتا، منی اماں وتا لتا منگیشکر سمجھتا بابا۔ او منی مات گوار بھی انچوشاں، چکی بڈے انتی یا جاڑو پونچ جنگے بالکل۔ تو آ جستی آ چی کنا، اے گانا جنا۔ تو من انچو ما استاد تاجل شما زانے، تاج محمد تاجل۔ تو آئی ءَ من گو کہ مالکہ بیا ما انچو آئی ءَ را چی بینجوی چی باجہ گون تو گوشی بیا مالکہ گانا جنی، من گو بیا گانا جنی۔ اچھا من نشتم۔ آ باجہ جنگا ما یک شگلی طور پہ گانا جنگا لگ۔ تو یک جنینی ات منی کرا شنشی تو فلان فلان ہمیں کال منا، اچانک منا کال یاد ہے، من گو، بانک، ما سنگری نہیں، ما تو شوقیہ جنگا ہیں۔ چلو تو چیزے سنائیں، اللہ معاف بکا، جب آئی سنائیں تو ما وت حیران بیتا کہ تر، تو منا گوشے نہیں۔ تو اے چیز بیاں، اے چیزا بیدے کہ تو دلا میار، نی تو مارا چے گوشگ لوٹے، چے سنائینے؟ سوتے۔ سوتے، دست بندی ہے کہ سوتے عدیل سنائینے گے، تو شری چکا بیدے ما سوتا گو۔ اور پہلی لوٹا کہ میں کوئی غلطی ملتی بیت، حضرت۔ معذرت من کنین نا۔ ہرچی کہ ما غلطی بھی فائندہ ایک ضروری ہے بابا۔ سوت کجام ہے؟ دوست بھی مارا سبا زندگی عشق دوا ہے۔ کہیں گوشندہ ہے؟ استاد سجاد ستار گوشتگی۔ لائیو جنی ہے نا؟ جی ہاں۔ اچھا، عدیل لائیو جنگی تھی۔ ردم۔ اور ردما تو سٹارٹ کرنی ہے انچے، تاکہ اب باجا یا چی بکم۔ میم، تئی واسطہ ڈیڈیکیٹ ہیں۔ ہاں، منا ڈیڈیکیٹ کت کہ بھائی، نی تو ردما انگا شتر بکنے تا۔ چارا چیز ہے۔ ردم۔ پہلا ردما شروع بکنے، کمو تیز بکنے۔ انگا بڑا نہیں، انگا بڑا نہیں۔ لے آؤ۔ لے آؤ۔ دوست بھی مارا سبائیں، زندگی عشقا تبائیں۔ دوست بھی مارا سبائیں، زندگی عشقا تبائیں۔ بانک اسران کائیں، دلبر اسران کائیں۔ مغربائیں، دوست بھی مارا سبائیں، زندگی عشقا تبائیں۔ ہر کجا چاران و گنداں، ہر کجا چاران و گنداں، بارے میں مالکا کجائیں، زندگی عشقا تبائیں۔ او ہر کجا چاران و گنداں، ہر کجا چاران و گنداں، بارے میں مالکا کجائیں، زندگی عشقا تبائیں، بارے میں مالکا کجائیں، زندگی عشقا تبائیں۔ بانک اسران کائیں، دلبر اسران کائیں، میں جنازہ مغربائیں، دوست بھی مارا سبائیں، زندگی عشقا تبائیں۔ ہاں۔ عشق و محبت گل نزانے، عشق و محبت گل نزانے۔ عشق و محبت گل نزانے، عشق و محبت گل نزانے، یل دیے عدیلا روے تو، پرچیا گپا نہ مارے، یل دیے نتا روے تو، پرچیا گپا نہ مارے۔ مالکا اسران کائیں، مالکا اسران کائیں، میں جنازہ مغربائیں، دوست بھی مارا سبائیں، زندگی عشقا تبائیں۔ ہائے، ہائے۔ اچھا، ما ہستے کدی کدی انچو بھی گلی چاروکاں کہ شمارا معلوم نہیں، یا شما اچانک گوشے کہ بھائی چکا کندگ آیاں۔ کدی کدی انچو بھی کہ مئے پورے ٹیم ہے، تو مئے ٹیم ہے تو کوئی یکی چوش روگے، یکی چوش روگے، ما تو صرف کیمرہ تو ترا ظاہر ہے، بلے کیمرہ پشتا ما چات کنے، تو انچیں چی کدی سین بیتی کامیڈی کہ مئے کندگ در کیتی۔ باز بہترین و خاص کر، خاص کر تو منی دل کٹے۔ منی جو تو نام گے نا، بس تو منی دل کٹے۔ تئی سجی گناہ معاف، خطا معاف۔ اچھا، تو ہمے برا کندے منا۔ اچھا، ناصرہ، منی مرچ ریش نہ کو۔ ہمے لفظ پتہ بکو تو کندت بھی۔ گوشی، مالک ءِ اسرانی کن، مئے جنازہ مگردائے نا۔ نی ایشی ءَ چہ، ما کندگ ءَ اوں، ایشی ءَ، چلو دگی وہ گوشتے نا۔ نی اے گپ کنے نی مئے، پالیسی نی استاد۔ مالک ءِ اسرانی کن، چی مئے، مئے جنازہ مغرب ءَ۔ بلے وشاں، چی ءَ بلے وشاں، باز بہترین زبردست۔ ندیم۔ ہمے ہبرے مردم تئی سر تنقید کناں، بھائی کجا کسے ات کسے دیما روگا کلی۔ ظاہر ہے، ہبرے مئے ہیرو ہے، آیوکیں دور مئے ہیرو ہے۔ بالکل، بالکل۔ گلیں چاروکاں زیری کسانی بریکی پدا ساڑی بھی مئے گون بیتا، منی ارس درتکاں، مئے گون بیتا۔ وش اتکے گلی چاروکاں بریک ءَ رند مراگش وشی سوب جو استے، وشی سوب نہیں، مراگش نہیں، شمئے فیملی چینل ہی، ظاہر ہے برے ما یک لوگی ءَ نشتگیں، ما وتی فیملی ما نشتگیں، اور خاص کر انی واجہ بھی ہمیں گوشگے کہ اے استے، اے چینل ہر چیز معاف ہی۔ چیا کہ ما سجیں انچو یک دومی ما گپ و تران کنی، خاص کر کہ ما جیسے یک دومی فیملی ہے۔ اور ظاہر ہے، بلے فیملی، فیملی بھی، فیملی توکا مردم لاتی نقصان بھی بھی، فائدہ بھی بھی اور لاتی ردی بھی بھی۔ نی ما رویں عدیل ءِ کرا، ما کوشش ہمیں کنیں کہ آخری مئے آخری جو استے سیگمنٹ بچتا تو میں زیادہ سے سوت گوش بداری، زیادہ ماور مکناں۔ عدیل، چے گوشگ لوٹے تو؟ چے سنائینگ لوٹے؟ سونا گوشگ لوٹے نا؟ استاد تنویر نظر ءِ نوکیں سوتے۔ یہ گوشاں۔ استاد تنویر نظر۔ نظر ءِ جو استے نوکیں سوتے، عدیل ماشاءاللہ لائیو گوشیتے۔ من دست بندی کناں وتی کنٹرول روم ءَ کہ ردم ءَ چالو بکاں، تاکہ آ وتی چی بینجو باجا جو استے چی بکناں۔ صحیح ہے آواز؟ صحیح ہے؟ او مگری مگری پگری وگا کسی ترا منا ندا پنندگو دل جیڑگا کسی ترا منا ندا۔ تئی دوریا مالکا چو تلوساں، او داوساں، بے وساں۔ تئی دوریا چو تلوساں، او داوساں، بے وساں۔ کدی مکا مالکا منی ترانگا، کسی ترا منا نداں۔ پنندگو دل جیڑگا، کسی ترا منا نداں، منا نداں۔ او نشتگے تو گوادرا چارش دے دلا درا۔ او نشتگے جانا، او نشتگے تو گوادرا چارش دے دلا درا۔ مدم بوشے ریلکگا کسی ترا منا ندا۔ مگری مگری پگری وگا کسی ترا منا ندا، ڑے منا ندا، او منا ندا۔ منی نام گپتی گڑا منارا تسلی دیگے نا۔ اچھا، منارا ڈیڈیکیٹ بھی کتگی۔ اور دومی، اچھا، یہ گانا ڈیڈیکیٹ کو، ڈیڈیکیٹ کو آ گانا ڈیڈیکیٹ۔ یہ والا کو دوئین کتا نا۔ اچھا، من نام گپتی۔ Thank you, thank you, thank you. ما وتی کزن لیلا را گوشاں کہ تو چی گوشے، ما لائیو وتی نام اشکو گانے توکا۔ بلے، نی مئے کرا ٹائم باز کم استی، نی واجہ کرو جو غزل، ایشی منی سرا الزام جا کہ تو منا منع کت کا مہلکا کہ غزل مجاں، اور منی سرا لکے نو کہ غزل مجاں، ریکارڈ سرا ایرے، نی من گوشاں کہ ابھی غزل بجاں، باز بہترین، یعنی کہ ایشی من دو بول گوشنتی اردو کولے، اردوانی کا دو بول منا گوشدارینتی، بہترین غزلی، باز منی معنی خیز غزلی، خاص کر مرچی باندے جنکانی واسطے، ہاں۔ بالکل۔ مرچی باندے جنکانی واسطے، بچکانی واسطے۔ جنریشن ءِ واسطے مرچی باندے۔ جنریشن ءِ مرچی باندے جو استے، مئے نوکیں نودربرانی، نو مردمانی، نو چکانی واسطے۔ بیا تا۔ بانل دشتیاری ءِ چیزے۔ ایشی واسطے ردم ءِ ضرورت نہیں نا، غزلی نا، ردم ءِ ضرورت نہیں ہو۔ جی۔ ہوشارا کلمانٹے ارواہ کے بشانگ لوٹی۔ شارا کلمانٹے ارواہ کے بشانگ لوٹی۔ دل کماشانی وڑا، دل کماشانی وڑا، کوان زمانگ لوٹی۔ شارا کلمانٹے ارواہ کے بشانگ لوٹی۔ برتا چاکر تئی زوراکی پاتر گواتا۔ برتا چاکر تئی زوراکی پاتر گواتا۔ برتا چاکر تئی زوراکی پاتر گواتا۔ آنیا شہ وڑیں مست و دیوانگی لوٹی۔ دل کماشانی وڑا، دل کماشانی وڑا، کوان زمانگ لوٹی۔ شارا کلمانٹے ارواہ کے بشانگی لوٹی۔ او مارا نیزگاری تژنا کتا دل ترک انچو۔ مارا نیزگاری تژنا کتا دل ترک انچو۔ مارا نیزگاری تژنا کتا دل ترک انچو۔ چونیں باتاورے بانل کے ازانگ لوٹی۔ دل کماشانی وڑا، دل کماشانی وڑا، کوانیں زمانگ لوٹی، شارا کلمانٹے ارواکے بشانگی لوٹی۔ واہ، دل کماشانی وڑا کوہنیں زمانگ، یہ حقیقتی ہبرے۔ منی بھی دل کدی کدی گوشی، کدی کدی پکچرز ہمیں لوگا۔ تو اشانا من چارا دل گوشی میں پکچرز آنی توکا پتر اور ہما کوہنیں زمانگا ہمائی ما زندگ بہ بی جو اودا مہر و دوستی بیتا، وتی بیتا، وتیگی بیتا۔ بالکل، بالکل۔ ہمسائگ بیتگاں، سجی وتی بیتگاں، بلوچ بیتگاں، سجی وتی بیتگاں، کسی یکی ءَ سکی ءَ سوکی ءَ گپتا، سجی مردم آئی گما اور بیتگاں۔ من انگا تک یادیں کہ اگر کسانی جنگے بھی بیتا، جنین جنگ کنا، مردین جنگ کنا، تو سجی مردم آئی صلاح کنگی واسطہ، صلاح کنگی واسطہ اتکگاں۔ تو یہ جو کوہنیں زمانگی نا، خاص کر یہ منا لفظ باز دوست بی۔ انی آ دور شتگ آنا نی۔ یکی جنگ ایشی بجاں ویڈیو بنائینے کمو ٹک ٹاک ءَ دیں۔ آہا، انی من اتفاقاً من ایک ویڈیو چارت کہ پولیٹیکل مردماں، چاہے آ پیپلز پارٹی، کجام ہم پارٹی ما ہمگرنچ بہ بی، میں عام مردم استینی انچو تی تہذیب ءَ بولتگاں کہ جنین آدم لنچ کنگی، ڈنر کنگی، لائیو آئی ویڈیو زیرگا، چکانی دیما یہ تذلیل کنگا، جو کہ بدتمیزی حد پار بیتا، جو پاکستانی جاہل قوم ءَ کوتا، جو خیر سجی جاہل نہ آں، بلے جہالت ہے کہ آ کجام ہم پیڑگ ما ہمگرنچ بہ بی، تئی حق نہیں، یہ تئی تہذیب، تئی روایات ترا اجازت نہ دیاں کہ تو برو آیانی ویڈیو بہ بنائین اور ای فیملی دیما ای تذلیل بکن۔ اناں گڑی چاروکا، ای باز غلط بیگ میں ملک توکا، بیدے کہ ایشانی روک تھام بہ بی۔ خاص کر میں بلوچ بھی ای چیزا باز دیما یا لاتی، جو استی مذاق اڑائینگ بیگے۔ شما ہم ای چیزاں چی من کا فیس کنے تو زیادہ تر؟ بالکل باز فیس کنے۔ ما خاص کر گندگے انی وہدا اگر ایکسیڈنٹ بیتا، آئی ہیلپ کنے بجائے ویڈیو بنگے، سوشل میڈیا دے گی، ایشی ویوز زیادہ کائیں نا۔ بالکل۔ ہما روچی یک بچکی اگر ایکسیڈنٹ تو نام اگر زی روچ اورا، اور تو اورا ماتکگے تھی، لیکن ظاہر ہے بری لاتی ہر جنجالی بیتا، میں ٹیم نہ پجت تو چی بیت کہ، لیکن من شت رایا جب روگا تاں، تو یک بچکی، کسانی بچکی، من کلا عدیل گندی بچکی بھی بائیک ایکسیڈنٹ بیتی۔ پشتن چہ رکشہ والا ہارن بجان گیا، یعنی کہ ایک انسانی مرگان چہ بچے، اللہ شکر ایک ٹرک والا یہ بچہ تا یہ ڈائریکٹ بریک جتی، لیکن پشتا ما چارا کسی رہی احساس نہیں کہ چکی بچتا، یہ رہی احساس ہے کہ روڈ پچ بے باں کہ بروے تا سائیڈ ما روی۔ تو ای میں پاکستان توکا باز، بلکہ پوری دنیا توکا یہ چیز اتکی، انسانیتاں چہ انسان باز دیر بیگی۔ مراگش وہد باز کم بچتا، تو یک میسج اگر دیگ لوٹے میں چاروکانا۔ ما وتی قوم ءَ را، وتی بلوچ راج ءَ ہمے میسج دیگ لوٹاں کہ مئے فنکار، مئے آرٹسٹانی عزت بہ کننت، آیانا عزت بہ دینت، چیا کہ اے شمئے بلوچی سرمایہ ایں۔ بالکل۔ خاص کر ما وتی بلوچ قوم ءَ را گوشگ لوٹاں، آئی سر طنز مکنے، آئی سر انچی کوئی گپے مکنے کہ آ دلپروش بہ بی۔ اگاں ما میوزکی پڑا ایں نا، مئے کوشش بہ کننت کہ مارا دلبڈی بہ دیاں۔ اے نہیں کہ بگوشاں ایشی ءَ اے چش کنگ ءَ، انی محنت کنے، ما اسٹوڈیو ءَ رہیں، سالے لگنے ہمے گانا ءِ واسطہ۔ آ چی کن، اڑے ایشی گانا بیکار، بس سائیڈ کن۔ یا ایشی ءَ را، یا ایشی ءَ اداکاری شر نہ کتا۔ یا ایشی چش کتا۔ ما میسج ہمے دے لوٹاں وتی راج ءَ را، وتی قوم ءَ را کہ وتی فنکارانی عزت بکنے۔ تاکہ شما عزت کنے، گڑا دگہ قوم بھی عزت کنے۔ دگہ قوم شما وت بچار کہ دگہ قوم یک کسانوکی بچکی بات کتے، آئی ءَ چچو عزت کننتے۔ انی انڈیا توکا بچار یہ پروگرام شو چلگے، چند توکا کسانی گونڈوانا چچو عزت ملگے۔ انی ما شما بلوچی یک سرمایہ ایں۔ اگر ما ایں، مئے کستریں براتاں، یہ سسٹم ہے، شوق ہے، ہر چیز ہے، آئینا اپریشیٹ بھی دیتا، یہ نا مطلب باز دلبڈی بھی دیتا۔ ہمیں کوشش لوٹی۔ اور عدیل تو چیزیں کوشش کرو، تئی میسج ماشاءاللہ باز بہترین ہے۔ میں استاد ہرچی گو من بھی ہمیں عادل جی، جو استاد کہیں گے وہ میں کروں گا۔ لیکن یہ حقیقتی گولی چاروکا کہ یہ جو ہستی میں قوم توکا جو ہمیں کا ٹیلنٹ، ہمیں کا فنکار اور خاص کر وتی مدد وتا ایشانا کوئی فائدہ نہ بی، یک البم بھی جوڑ کنگا، لیکن پھر بھی وتی قوم واسطہ کنگا یا اسٹیج رواں، ایک اسٹیج چوشانی معیاری، ما خاص کر بلوچستان جب ما شتگاں تو انچی ایونٹ بیتگاں جو ایشان توار کتگے، باقی پنجاب سائیڈ ءَ، دگہ سائیڈ ءَ یعنی ڈیمانڈ باز ہے، یعنی ریٹ باز ہے، پرچہ کہ آ زاناں کہ میں ڈیمانڈ باز ہے، لیکن میں سنگر بھی نہ زاناں، میں گشندہ بھی نہ زاناں کہ یعنی چکا ڈیمانڈ ہے۔ میں باز شان دعویٰ بھی کتا کہ میں میوزیشن آ جو ہستی نی ایکسپو بیت، تو میں بازیں میوزیشن آنا بلوچستان ءَ جو ہستی آنا چی کو آفر دا، بلے بدبختی ہمشی کہ میں میوزیشن وت، میں سنگر وت آیانا گوشگا لگتاں کہ پروانی ما وت ویزا کنی، بس مارا برتاں۔ جبکہ من آیانی بیچا نشتہ، من گو کہ شما وتی ڈیمانڈ چیا نہ زانگے کہ شما چی معیار میوزیشن ہے، شما چی معیار سنگر یا شما لوٹگے، شی مطلب شما کوئی معیار ہستی، لیکن خیر ما وت کدی وت نہ زانی چی کہ گپ ہما واجہ ہے گی۔ جب تک وتی ترا شرپ نہ داں، غیر ترا شرپ نہ داں۔ وتی گانا شرپ بدیتا، بے شک ہرچی ایشانا سپورٹ بکنیتا، تنقید وتی جگہ یا، تنقید یک سائیڈا میسنجری بھی اسیا یا میسج بکنیتا کہ بھائی تئی اے چیز منا دوست نہ بیتا، تاکہ آ بہتر بکاں۔ لیکن کمنٹ توکا تنقید کنگ انچو لگی کہ جیلسی، اور جیلسی باز استی مئے قوم توکا، ایشاں ختم بکنیتا تاکہ ما دیما برویں، پرچا کہ مئے قوم ءَ را ریپریزنٹ کنگ ءَ آں۔ ہمشی ما گولی چاروکاں مراگش ءِ وہد بیتا ہلاس، نی منا بزاں مہلکا بلوچ ءَ را بدیتا اجازت۔ وتی خیال ءَ بکنیت، وتی مات پت ءِ خیال الم ءَ بکنیت۔ من نیمگاں چہ نی اللہ میارے۔